الرحمٰن الرحيم سر بلاول داستان پهريون وسهه انهيء ويڻ کي جنهن دعوت ڪي داتا مز ممزان واتا وجهه ته ڏيئي وات ۾ وسهه انهيء ويڻ انهي الله پاڪ جي قول کي تي اعتبار ڪر جنهن دعوت ڪي داتا ته الله پاڪ تنهنجي دعوت ڪئي آهي تنهنجي رزق جو ان بندوبست ڪيو آهي مز ممزان واتا وجهه ته ڏيئي وات ۾ تون رڳو وات مان گرڙي ڪڍ ته تنهنجي وات ۾ هن جو رزق پوي. سلهيو ڪر سلطان سين، ڪڍي گهل گهران، ته تون تهين داران، ڏيهاڻي ڏار لهين. سلهيو ڪر سلطان سين، الله پاڪ سان سلهيو ڪر، ڪڍي گهل گهران، پنهنجي اندر منجهان شيطاني خيالن جا لشڪر، ته تون تهين داران، ته تون انهي الله پاڪ جي در تان ڏيهاڻي ڏار لهين، توکي ڏيهاڻي ڏان ملن. وانء اورانگهي اوريان، پيم طهورا، وچان جي وصال کي اي سڀ اجورا، حاصل حضورا، سمي جي سڀ ٿئي. وانء اورانگهي اوريان، پيم طهورا، هي ٿورو صوفيانو خيال پيو ائين ٻڌائي ته وانء اورانگهي اوريان، پيم طهورا، اهو طهورا شرابن طهورا نه پيء، اهي اوريون ڳالهيون اٿن، انهن کي اورانگهي وڃ، تنهنجي منزل اڃا انهي کان اڳي آهي. وچان جي وصال کي اي سڀ اجورا، تنهنجي منزل آهي وصال، اي وصال ٿيا جي وچ ۾ اي رنڊڪون اٿئي، اهي جيڪي اجورا جيڪي آهن ته توکي شرابن طهورا ملندو، توکي جنت ملندي، حاصل حضورا، سمي جي سڀ ٿئي. هاڻ هتي وري سمي سخيء جو هڪڙو ڪردار آهي، سمون ابڙو ته چئي ٿو انهي جي حضور مان، انهي جي حاضريء منجهان توکي سڀ ڪجهه ملندو. ڀيريون ڀيري ڀڃ، هي جي منجهان پوريون، ٻئي در ڪهين م وڃ، ريء هاشميء هڪڙي. هي علم جي باري ۾ صلاح پيو ڏيس ته ڀيريون ڀيري ڀڃ، اهي جيڪي وڏا نغارا آهن، انهن کي ڦيرائي ڀڃي ڇڏ. معنيٰ هي جيڪي بظاهر جيڪي علم جا جيڪي علمبردار آهن، چئي ٿو اهي جيڪي آهن سي رڳو ائين اٿئي جيئن وڏا نغارا، هي جي منجهان پوريون، اهي اندران خالي آهن. ٻئي در ڪهين م وڃ، ريء هاشميء هڪڙي. تنهنجو اهو علمي مسئلو جي لاء تون ڪنهن ٻئي در تي نه وڃ. انهيء هاشمي معنيٰ حضرت نبي صلي الله عليه وسلم جن يا انهن جو اولاد آهي يا امام صاحبن انهن جي در جو ڏس پيو ڏي. سمون تن سڏ ڪري، جن تي وڏو وير، اٿيو ته آجي ٿيان، پائي پاڳوڙي پير، توريء ٻيو ڪير، سرهڻن جا سوٺا سهي. سمون تن سڏ ڪري، هيء سمون ابڙو، انهن کي سڏ پيو ڪري، جن تي وڏو وير، جن تي انهن جي گذر سفر ۾ ايڏي تنگي آهي، جهڙوڪر الله سائين ڪو انهن تي ڪاوڙجي پيو هجي. اٿي ته آجي ٿيان، پائي پاڳوڙي پير، اٿي جنگ لاء تيار ٿي ته آجي ٿيان، آئون آزاد ٿيان، پائي پاڳوڙي پير، رڪيب ۾ پير وجهه، توريء ٻيو ڪير، سرڻن جا سوٺا سهي، توکان سواء ٻيو ڪير آهي جيڪو انهن سامهون جون ذميداريون برداشت ڪندو. سرڻن جا سوٺا جي ڳالهه ائين آهي ته هي سرڻيون جيڪي پناهه ۾ آيون هيون سامهون، اهي هيون دودي سومري جي انهي خاندان جون عورتون هيون. جڏهن علاؤالدين بادشاهه اچي حملو ڪيو، پوء دودو شهيد ٿي ويو. انهيء کان پوء انهن جون جيڪي سومرن جون عورتون هيون، سي آيون هن وٽ پناهه جي لاء. انهن کي هن پناهه ڏني. سرڻ جا سوٺا سهي، وسيلو ولهن، لڏي کين لطيف چئي، اڳيان لال لکن، جت ڪوڙين ڪين ڪڇن، تت پاٻوهي پڌرو. سرڻن جا سوٺا سهي، انهن سامهون جون ذميداريون کڻي پيو، وسيلو ولهن، هيء مسڪينن جو آڌار آهي. لڏي ڪين لطيف چئي، اڳيان لال لکن، لطيف سائين ٿو چئي ته هي ماڻهو لکن جي اڳيان هي لال هي جوان لڏي ڪين ٿو. جتي ڪرو جتي ڪوڙين ڪين ڪڇن، جتي ڪروڙين همٿ نه سارين، تت پاٻوهي پڌرو، تتي هي جيڪا ظاهر ظهور مرڪي پيو ۽ سرخرو نظر اچي پيو. جو ڇليون پسي ڇڪيو، تنهن واکاڻيو وک. لڏي ڪين لطيف چئي، لکن اڳيان لک. پير نه موڙي پنهنجو، تنگيء پيئي تک. سرڻ ڏي نه سک، هڪل سين هالار ڌڻي. ته هيء ٿيو ائين هو ته پوء علاؤالدين سان هي باقاعدي جنگ هن ڪئي آهي ته انهيء جي جنگ جو منظر پيو ٻڌائي جو ڇليون پسي ڇڪيو، جيڪو هي لشڪن لکن جو لشڪر ڏسي ڇڪيو. معنيٰ مست ٿي پيو، بي خوفو ٿي پيو، جنهن واکاڻيو وک، اهو جيڪو قدم کڻي پيو، انهيء وک جي تنهنجي ساراهه ڪريو. لڏي ڪين لطيف چئي، لکن اڳيان لک، لطيف سائين ٿو چئي ته هي لکن جي لشڪر جي اڳيان ذرو برابر به لڏي ڪونه ٿو، انهن کان ڊڄي ڪونه ٿو. پير نه موڙي پنهنجو، تنگيء پيئي تک، ڪيڏي به سختي هجي، پر هي پنهنجو پير پوئتي موڙي ڪونه ٿو، پوئتي ڪونه ٿو هٽائي. سرڻن ڏي نه سک، انهن سامهون کي ڪو انت نٿو ڏئي. هڪل سين هالار ڌڻي، هي هالار جو هالار علائقو آهي يا شهر آهي، ان جو ڌڻي آهي، ان جو سردار آهي. اروڙ جي اٿيو، ديمن پيس دک، لاٿائين لطيف چئي، عالم تان اهک، تن سرڻن ٿيا سک، جي اجهي آيون ابڙي. آروڙ جي اٿيو، ڪاوڙ جي اٿيو آهي، ديمن پيس دک، جنهن مهل هن کي ديمن جي وڏن فوجن جي دک هئڻ جي خبر پئي آهي. لاٿائين لطيف چئي، عالم تان اهک. ته لطيف سائين ٿو چئي ته هي جنهن مهل هن جي سامهون ٿيو آهي ته هن عالم تان اهک، انهن جون تڪليفون، ڏک سڀ لاهي ڇڏيا. تن سرڻن ٿيا سک، جي اجهي آيون ابڙي، جيڪي هن ابڙي جي اجهي ۾ آيون هن، اهي سرڻيون سام ٿي آيون هن، انهن جو هن سک ڪيو. ان جو هن ڀلو ڪيو. آروڙ جي اٿيو، ديمن پيس دانهن. پاٻوهيو پير کڻي، سمون سرڻن ڏانهن، مٿيان مٿي ٻانهن، اڀو آڇي سلطان کي. آروڙ جي اٿيو، ڪاوڙ جي اٿيو آهي، ديمن پيس دانهن. هن جي جيڪي وڏيون فوجون هيون، انهن ۾ هن جي هاڪ هلي وئي. پاٻوهيو پير کڻي، هي مرڪيو، پنهنجو قدم پيو وڌائي، سمون سرڻن ڏانهن، هي سمون پنهنجي هن سامون جي ڏانهن، سامون وٽ پيو اچي. مٿيان مٿي ٻانهن، اڀو آڇي سلطان کي. اهو سلطان علاؤالدين بادشاهه کي هي پنهنجي مٿيان مٿي ٻانهن، پنهنجي وس کان مٿي پنهنجي سگهه اڀو آڇي معنيٰ ان کي ڏيکاري پيو. الله بندي آيو، کڻي ڇل ڇڳير، ڪهين ڪين هم ٿيو، ڪانه جهليندو ڪير، سومرن سانگ کئي، ڪيو ابڙي اٺ پير، هو مهائي مير، مستوراتن ماريو. الله بندي آيو، کڻي ڇل ڇڳير، علاؤالدين بادشاهه جو آيو آهي، پنهنجو ڇل، ڇل معنيٰ 10 لک فوج، کڻي ڇل ڇڳير، هي ڇڳير ڪلنگي وارو بادشاهه، ڪهين ڪين همت ٿيو، ڪنهن به همت ڪانه ٻڌي، ڪانه جهليندو ڪير، سڀ ڪنهن اهو سوچيو ته اهي تير هنن جا يا ٻاڻ ڪير جهليندو. سومرين سانگ کنئي، اهي جيڪي سومريون عورتون هيون، انهن به آڻ مڃ سانگ کنئي، معنيٰ انهن پنهنجو آسرو لاٿو، ڪيو ابڙي اٺ پير، چاهي ابڙو به هڪڙو هو پنهنجو جوڻيجو، پهرين اهي سامهون ويون انهي وٽ، پر انهي جيڪو آهي سو انڪار ڪيو، يعني ابڙي جوڻي هنن کي پناهه ڏيڻ کان انڪار ڪيو، هاڻ ڪيو ابڙي اٺ پير، هن ابڙي جوڻيجي جو پناهه ڏيڻ کان انڪار ڪيو ته انهن سومرين سانگ ڪئي، انهن پنهنجي آڻ مڃي. هو مهائي مير، مستوراتن ماريو، هي بهادر امير، مستوراتن ماريو، عورتن جي فڪر هن کي لاچار ڪري وڌو. هيء ڳالهه وري هن جي آهي ابڙي سمي جي. الله بندي آيو، جنهن جي هاٿيء هاڪ هنئي، ڀڳا ڪوٽ ڪفار جا، پيئي ڀڄ ڀئي، آرڻ ٻڌي ابڙي، ڪيرڻ ۾ رڪ رئي، تيغن تاء تکو ٿيو، سگهي ڪونه سهي، رب هب لي امتي، چڙهيو ڄام چئي، سمي سانگ کنئي، سرڻن جو سک ٿيو. الله بندي آيو، جنهن جي هاٿيء هاڪ هنئي، اهو علاؤالدين بادشاهه آيو آهي، جنهن جي هاٿيء للڪار ڪئي. ڀڳا ڪوٽ ڪفار جا، پيئي ڀڄ ڀئي. هي هٺيلن جا جيڪي ڪوٽ آهن، اهي ڀڄي پيا. پيئي ڀڄ ڀئي، ڀڄ ۾ جيڪو آهي سو خوف جو عالم ٺهي پيو. آرڻ ٻڌي ابڙي، پر هن ابڙي جيڪو آهي سو پنهنجي جنگ جوٽي، ڪي رڻ ۾ رڪ رهي. هن ميدان ۾ هن پنهنجي تلوار جا تجلا ڏيکاريا. تيغن تاء تکو ٿيو، سگهي ڪونه سهي. انهن تلوارن جو ڏهڪاء تمام تيز هو، ڪير ڪونه پيو سهيو سگهي. رب هب لي امتي، رب منهنجي امت، مون کي ۽ منهنجي امت کي بخش ڪر. چڙهيو ڄام چئي، هيء سردار جيڪو آهي پنهنجو ابڙو جوڻي ابڙو پنهنجو هي سمون، اهو ائين چئي گهوڙي تي چڙهيو ۽ سمي سانگ کئي. هن سمي تلوار کنئي معنيٰ جنگ ڪئي. سرڻن جو سک ٿيو. هنن سرڻن جو هنن سامن جو ڀلو ٿيو، انهن جو فائدو ٿيو. الله بندي آيو، جنهن جي هاٿي هنئي هاڪ، ڀڳا ڏيهه ڀئه پئي، سڻي ديمن ڌاڪ، آرڻ ٻڌي ابڙي، جيڪي جيڪا وسان پنيس واڪ، رب هب لي امتي چئي، بهدر چڙهيو براق، پڙ ۾ اچي پاڪ، سرڻن جو سک ڪيو. الله بندي آيو، علاؤالدين بادشاهه آيو، جنهن جي هاٿيء هنئي هاڪ، ان جي هاٿيء للڪار ڪئي. ڀڳا ڏيهه ڀئه پئي، ملڪ جا ماڻهو خوف ۾ ڀڳا، سڻي ديمن ڌاڪ، انهن وڏن لشڪرن جو ڌاڪ، ان جو دٻدٻو ٻڌي. آرڻ ٻڌي ابڙي، هن ابڙي جنگ ٻڌي، جيڪا وسان پونيس واڪ، جيڪا هن جي وس ۾ اها سڄي ڪوشش ورتئين. رب هب لي امتي، اي رب! مون کي ۽ منهنجي امت کي بخش ڪر، چئي، بهادر چڙهيو براق، ائين چئي هي بهادر گهوڙي تي سوار ٿيو. پڙ ۾ اچي پاڪ، سرڻ جو سک ڪيو. هن ميدان ۾ اچي هن پاڪ نيڪ ماڻهوء جيڪو آهي سو هنن سامهن جو ڀلو ڪيو. سرڻ جي سک لاء سانگ کنئي سردار، جي ابڙي آيون آڌار، سي سنگ نه ڏينديون سومريون. سرڻ جي سک لاء سانگ کنئي سردار، هن سردار هن سامهن جي سک لاء تلوار کنئي، جي ابڙي آيون آڌار، جيڪي انهيء ابڙي سمي جي آڌار ان جي پناهه ۾ آيون، سي سنگ نه ڏينديون سومريون، اهي سومريون محصول يا جزيو قطعاً ڪونه ڏينديون. ٻين مڙني ڏنيون، ڏي نه ڏونگر راء. اڻ ڏٺين آڏو ڦري، ڏٺيون ڏي ڪيا، لوڙيون لک مٿان ان مٿيري موٽايون. هن ۾ وري ڏونگر راء جيڪو ان ابڙي سمي جو پٽ آهي، ڇو جو ابڙو سمون جيڪو آهي سو به ان جنگ ۾ شهيد ٿي ويو، پوء وري هن جو پٽ آهي اهو آيو آهي ميدان ۾ ته چئي ٿو ٻين مڙني ڏنيون، ٻين سڀني پنهنجو جزيو يا محصول ڀريو، ڏي نه ڏونگر راء، پر هيء ابڙي جو پٽ ڏونگر جنهن جو نالو هو، اهو نٿو ڏي. اڻ ڏٺين آڏو ڦري، ڏٺيون ڏي ڪيا، هي ته اهو ماڻهو آهي جيڪو اڻ ڏٺيون جيڪڏهن ڪو پر پٺ هن سان ڪو اچي ڳالهه ڪري ته فلاڻي سان ظلم آهي ته انهي کي به آڏو ڦري ته انهي ظالم کي ائين آڏو ڦريو اچي معنيٰ ان جو مقابلو پيو ڪري اڻ ڏٺن جو ڏٺيون ڏي ڪيان هي ته سومريون هيون جيڪي هن جون ڏٺل هيون هن کي خبر هئي ته منهنجي پيء به انهن سان واعدو ڪيو ته هيء ڪيئن ڏيندو لوڙيون لک مٿان ان مٿيري موٽايون اهي دشمن جون فوجون لکين لک، لکن جو لشڪر، مٿان ان مٿيري هن مٿير پهلوان موٽايون ڀڄائي ڇڏيون. سر تاسين نه ڏيان، هميراڻا ٻار، مون وٽ مهائي گهڻا، تون ڪر مير ٿهار. اڇلي عراقين سين، ڌڙ ڪندوسين ڌار، رن مل رب آهار، ٿو سمون سونهري هڻي. هي رڻ مل وري هڪڙو جاڙيجو آهي، جيڪو آهي ان جو پنهنجو ابڙي سمي جو دوست آهي، جنهن مهل هن ٻڌو ته هو شهيد ٿي ويو آهي ته وري هي به آيو آهي ان ميدان ۾ اچي لٿو آهي ته چئي پيو سر تاسين نه ڏيان هميراڻا ٻار، جيسين سر تاسين، جيسين منهنجو سر آهي، نه ڏيان، ڪونه ڏيندس، هميراڻا ٻار، هي سومرن جا جيڪي ٻار هنن جون عورتون. مون وٽ مهائي گهڻا، تون ڪر مير ٿهار. هن کي علاؤالدين کي پيش چيو ته مون وٽ پهلوان گهڻا اٿئي، تون ڪر مير ٿهار. اي بادشاهه تون ٿهار ڪر، رڪجي وڃ. اڇلي عراقين سين، ڌڙ ڪندوسين ڌار. عراقي تلوارن سان تنهنجا ڌڙ جيڪي آهن سرن کان ڌار ڪري ڇڏيندس. رن رن مل رب آهار، هي رن مل جاڙيجو رب جي آسري تي ٿو سمون سونهري هڻي. هن وٽ وري تلوار آهي سوني هٿي واري ترار، چئي ٿو انهيء سان جيڪو آهي سو هي وڙهي پيو. سڌر شهتيرن ۾ ڀر جهلو ڀاري، منهه مني جکرو تامين تاري، سمي سوالين کي ويلهه وساري، پڇي سي پاري، جي عاجز اجورن ۾. هن جي تشبيهه تشبيهه پيو ڏئي انهيء جکري جي ته سڌر شهتيرن ۾ جيئن شهتير شهتير اهي ڪاٺيون هونديون آهن جيڪي صفا هوندا آهن ته انهن ۾ جيڪي هونديون آهن ان ۾ جيڪا مضبوط ڪاٺي ائين آهي جيئن ڀر جهلو ڀاري ڀر جهلو باري چئي ٿو هي ائين آهي جيئن سڌر شهتيرن ۾ انهن ڪاٺين ۾ جيڪا مضبوط ڪاٺي هجي ٿنڀ هجي تيئن هي به ڀر جهلو ٻاري آهي، هي به وڏي مضبوط ٽيڪ آهي. منهه مني جکرو، هي جکر جيڪو جکرو جيڪو آهي سو منهه جي مني آهي. مني جنهن تي اهو سڄو منهه بيٺل هوندو آهي. تامين تاري، هي سوالن جو سهارو آهي. سمي سوالين کي ويلهه وساري، هن سمي سوالين کي مسڪينن کي ويلهه وساري ۽ بک فاقو انهن کي جيڪو وسارائي ڇڏيو، دل تان لاهي ڇڏيو. پڇي سيپاري، انهن ٻانهن کي پيو پڇي، جي عاجز اجورن ۾، جيڪي پنهنجي اجورن مان هنن جي گذر سفر ۾ عاجز آهن، بي پهچ آهن، انهن جي هي مدد پيو ڪري. ابڙو اگهامن ۾، ابڙو اگهامن ۾، سبڙ جيئن ٻيلي، سي پٽ ڪنهن نه پوريا، جي ٿو ڀڙ ڀيلي، سمون سانوڻ مينهن جيئن، رڃون ٿو ريلي، اچن جي ويلي، تن بور بخشي ڀٽ ڌڻي. ابڙو اگهامن ۾، هي ابڙو اگهاما به هڪڙي قوم آهي، انهي ۾ چوندو ابڙو هي ائين آهي جيئن سٻڙ جيئن ٻيلي جيئن سٻڙ ڄام سٻڙ ٻيلي ۾ ٻيلو به هڪڙو ڳوٺ آهي جنهن جو هي سخي هوندو هو جنهن جو ذڪر جاجڪاڻي سر ۾ آهي سي پٽ ڪنهن نه پوريا جي ملڪ ڪنهن عبور نه ڪيا جي ٿو ڀڙ ڀيلي هي جيڪو ڀڙ بهادر جيڪو آهي جيڪو اهي لتاڙي پيو سمون سانوڻ مينهن جيئن رڃون ٿو ريلي، هي سمون جيئن سانوڻ جو مينهن رڃن کي ريلي ڇڏيندو آهي، ٻوڙي ڇڏيندو آهي، تيئن هي به مسڪينن سڃن کي جيڪو آهي سو ائين ڀري پيو. اچڻ جي ويل جيڪي مانيء جي لاء هڪڙي جي لاء سوالي اچن، تن بور بخشي ڀٽ ڌڻي. هي ڀٽ ڌڻي هن کي انهيء ڪري ٿا چون ته هيء ڀٽ ڌڻي ڪڇ جو هڪڙو پٽ آهي، اتي هڪڙي ڀٽ آهي، ان ۾ جيڪو آهي سو هي دفن ٿيل آهي ته ان کي چوندا هي ڪڇ جو جيڪو ڀٽ جو جيڪو ڌڻي آهي، اهو انهن کي بور پيو بخشي، معنيٰ بور هڪڙا سونهري رنگ جا هڪڙا گهوڙا ٿيندا آهن، اهي بخشي پيو، ائين خيرات ۾ انهن کي ڏئي پيو. او ابڙو ئي اڀڳ، او ڏونگر ئي ڏيهه ٻيو، هي جوڻي جاڻو جنگ، جو سرڻ جا سوٺا نه سهي. هي ابڙي سمي ۽ ابڙي جوڻيجي جو هي فرق ٿو ٻڌائي ته چئي ٿو، او ابڙو ئي اڀڳ، اهو ابڙو اڀڳ، جيڪو نه ڀڄندڙ، او ڏونگر ئي ڏيهه ٻيو، اهو ڏونگر، ڏونگر هن جي پٽ جو به نالو آهي، ابڙي جي جو، ۽ ڏونگر معنيٰ جبل آهي ته چئي ٿو اهو ڏيهه، اهو ملڪ ئي ٻيو، جنهن جو هيء پنهنجو ابڙو جيڪو معنيٰ ابڙو سمون آهي. هي جوڻي جاڻو جنگ، وري هن ابڙي جوڻي جي ئي ڳالهه ٿو ڪري ته هي جوڻيجن جو پهلوان آهي، جو سرڻ جا سوٺا نه سهي، جيڪي هنن سامهون جون ذميواريون نه ٿو برداشت ڪري، هن انهن کي جواب ڏئي ڇڏيو هو. ابڙو ولوڙو سوڙو، سامهون جهلي، سوٺا سهي، سمون سونهن سڀن، تو من ترڪ اچن، ڪيئن ڪريندي ڪڇ ڌڻي. ابڙو، وڏ وڙو، سوڙو، ابڙو، وڏ وڙو معنيٰ وڏا وڙ ڪندڙ، سوڙو، احسان ڪندڙ، سامهون جهلي، سامهون کي پناهه ۾ ڏي، سوٺا سهي، ان جون ذميواريون کڻي، سمون سونهن سڀن، هو سڀني جو مرڪ آهي، تو من ترڪ اچن، ترڪ به هڪڙي سمن جي هڪڙي قوم آهي، چئي ٿو تو وٽ تو من ترڪ اچن، جيڪڏهن تو وٽ اهي ترڪ اچن، ڪيئن ڪريندي ڪڇ ڌڻي، اي ابڙا تون پوء ڇا ڪندي؟ پڙ ۾ اڀو پاڻ ساٿيئڙن سڏ ڪري، ڀلي جيء لاڏاڻ سڀ لنگهيندا لڪيون. پڙ ۾ اڀو پاڻ، پاڻ جنگ جي ميدان ۾ پاڻ بيٺو آ خود ساٿيئڙن سڏ ڪري، پنهنجن ساٿين کي سڏ پيو ڪري، ڀلي جيء لاڏاڻ، هن ڀلي جي ابڙي جي وسيلي سڀ لنگهيندا لڪيون، سڀ جيڪي به سوڙها پيچرا هوندا يا ٻيون تنگيون هونديون سڀ لنگهي ويندا. وائي. مون ۾ عيب اپار، يار ستار، آئون جا تاميو آهيان توهه جي. مون ۾ عيب اپار، مون ۾ عيب تمام گهڻا آهن، يار اي سائين ستار اي ڍڪيندڙ، آئون جا تاميو آهيان توهه جي، آئون جيڪا سوالي آهيان توهه جي تنهنجي مهربانيء جي. امر اوڏي نه وڃان، حڪمن کان کي ته ويجهو ئي نه ٿي وڃان. نه هيء ڪيس نڪار، انهيء انڪار، نافرمانيء جو گهر هن کي نڪمو ڪري ڇڏيو آهي. هن منهنجي حال جي توکي سڌ ستار، اي ستار، اي ڍڪيندڙ، توکي منهنجي حال جي سڄي خبر آهي. هڪ وڃايم ويسري، ڄاڻي سڀ ڄمار، ڄاڻي مون پنهنجي سڄي عمر، عمر جيڪا آهي، پنهنجي زندگي سڄي جيڪا آهي سا ويسري غفلت ۾ وڃائي ڇڏيم. جيڪي وهي وجود ۾، سو تون ڄاڻي، ڄاڻڻهار، اي عليم، ڄاڻندڙ، تون سڀ ڪجهه ڄاڻين ٿو، جيڪي منهنجي اندر ۾ وهي واپري پيو. جيئن سي گل گلاب جا کڙيا کٽڻهار، جيئن گلاب جا گل يا کٽڻهار جا گل کڙيا آهن، منهنجي سڪ سيد ڏي مديني موچار، منهنجي سڪ سيد سان، حضرت محمد صلي الله عليه وسلم سان، مديني موچار معنيٰ مديني جي ملڪ ڏي آهي. والله اعلم.